ایس ایس پی سیریس کرائم انویسٹیگیشن زویب حسن ءَ گوشتگ، پولیس تھانہ بروری ءِ دمگ ہزارہ ٹاؤن ءَ پارک ءَ کوش ءِ ویل پیش اتکگ، یک 17 سالی چکے کشگ بوتگ، آئی ءِ لاش سوچگ ءِ کوشش کنگ بوتگ۔ پولیس سرجن ءِ ردا چک ءَ گوں بدفعلی کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ءَ ملٹری آپریشن ءِ ضرورت نہ انت، ناشرکار مئے بے گناہیں چکاں ناشرکاری ءَ کارمرز کنگ ءَ انت۔ مئے جنکوئیں چکانی واستہ جوانیں وانگ ءُ زانگ ءِ بندوبست کنگ ءَ انت۔ مروچی من عدیلہ بلوچ ءَ گوں گند ءُ نند کتگ ءُ آؤکیں زند ءِ سرا مراد بات داتگ۔ سلاہ چست کنوکانی ہلاپ ءَ کاروائی کنگ بیت۔ بلوچستان ءِ ضلع پنجگور ءَ تیرگواری ءَ بیران بوتگیں ہپت پوریاگریں نماز جنازہ ہدا ءُ کل ءُ کسارت کنگ بوتگاں۔ پوریاگرانی میت ہیلی کاپٹر ءِ وسیلہ ءَ ملتان ءَ آرگ بوتگاں۔ پنجاب اسمبلی ءِ باسک سلمان نعیم ءُ ڈپٹی کمشنر ملتان وسیم سندھو ءَ نشتر اسپتال ءَ چہ میت زرتگاں۔ نشتر اسپتال ءَ میتانی پوسٹ مارٹم کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ڈسٹرکٹ اینڈ سیشن جج ءِ تقرری تبادلہ برجاہ انت۔ نوٹیفکیشن ءِ ردا ڈسٹرکٹ اینڈ سیشن جج سریاب نجیب اللہ ءِ تبادلہ بوتگ۔ ناصر خان یوسفزئی ڈسٹرکٹ اینڈ سیشن جج سریاب تعینات بوتگ۔ نجیب اللہ کاکڑ ڈسٹرکٹ اینڈ سیشن جج لورالائی تعینات بوتگ۔ سینئر سیاستدان سردار یار محمد رند ءَ گوشتگ، بلوچستان ءَ ہرچی بوگ ءَ انت، ما باز دلپروش ایں۔ ہماہاں کہ جمہوریت ءِ سرا بیسہ بوتگ، آ باز دلپروش آں۔ اگاں جاور اے رنگ ءَ بوتاں، بوت کنت سیاسی مردم بلوچستان ءِ سیاست ءَ جتا باں۔ ما مدام ریاست ءِ گپ کتگ۔ محکمہ موسمیات ءَ ملک ءِ جتائیں دمگاں گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ پیشکشی کتگ، بلے بلوچستان ءِ گیشتر ضلعاں موسم گرم ہشک بوگ ءِ گمان انت۔ شپ ءَ بارکھان، ڈیرہ بگٹی، لسبیلہ، خضدار، تربت، پنجگور ءُ آئی کش گراں ترندیں گوات ءُ گرند ءُ گروک ءَ گوں ہور گواری ءِ پیشکشی کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ اسٹیل مل ءِ نزیک ءَ درچکانی تہا ورنا ءِ لاش دزگپتگ۔ لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ورنا کشگ بوتگ، چہ ایشی ءَ پد آئی ءِ لاش درچکانی تہا دور دئیگ بوتگ۔ پشاور ہائی کورٹ ءِ چیف جسٹس اشتیاق ابراہیم ءَ بیگواہیں مردمانی کیس گوش داشتگ۔ آمید گس ءِ وکیل ءَ گوشتگ، درخواست گزار ءَ ضمانت ءَ ابید جیل ءِ دیما چہ چست کنگ بوتگ۔ سی سی ٹی وی فوٹیجاں ہم گندگ بیت۔ پاکستان عوام پارٹی ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ، سیاسی گل نزوراں، ملک آئین ءِ ردا نیلگاں۔ پشاور ءَ رسانکدراں گوں تران کتگ۔ شاہد خاقان عباسی ءَ گوشتگ، سیاسی گلانی دشمنی دور کنگ لوٹاں۔ آئی ءَ گوشتگ، تاریخی ءَ بئیوکیں آئینی ترمیم ملک ءِ واستہ تاوان ءَ ابید ہچ نہ کن۔ نائب امیر جماعت اسلامی لیاقت بلوچ ءَ ایران ءَ گوں گیس پائپ لائن ءِ منصوبہ سرجم کنگ ءِ لوٹ کتگ۔ لیاقت بلوچ ءَ وتی بیان ءَ گوشتگ، حکومت در قانونی ہرچ درج ءِ بار ءَ 50 درسد کم بکن۔ اگاں سرکار در انسانی ٹلوک ءَ بند بکن، گڑا تاجر ٹیکس دئیگ ءَ تیار انت۔ نائب امیر جماعت اسلامی ءَ گوشتگ، حکومت گندم اسکینڈل ءِ کردارانی تحفظ دیان ءَ زراعت ءَ تباہ کن۔ ملک ءَ پٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ 3 کلدار ءِ کمی ءِ گمان ءِ۔ رپورٹ ءِ ردا ڈیزل ءِ نیاد ءَ 3 کلدار 1 لیٹرے ءُ پٹرول ءِ 1 لیٹرے ءِ نیاد ءَ 1 کلدار ءَ داں کمی بیت کن۔ اے درگت ءَ بنشون ءِ گوشگ انت، پٹرول ءِ نیاد مھکم ہم بوت کناں۔ میان استمانی منڈی ءَ کام تیل ءِ نیاد ءَ کمی ءِ سبب ءَ پٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ کمی بیت کن۔ مروچی بیپار ءِ ہفتگ ءِ اولی روچ ءَ امریکی ڈالر ءِ نیاد 4 پیسہ کم بوان ءَ 277 کلدار 60 پیسہ بوتگ۔ گوستگیں ہفتگ ءِ گڈ سرا انٹر بینک ءَ ڈالر 277 کلدار 64 پیسہ بوتگ، چوشکہ مروچی بیپار ءِ بندات ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ منفی رجحان بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 323 پوائنٹ کم بوان ءَ 80,968 ءِ سرا اتکگ۔ گڈ سرا 100 انڈیکس 81,292 پوائنٹ ءِ سرا بند بوتگ۔